بعد مديني شريف ۾ ٻه منزله بلڊنگ تيار ٿو ڪرائي، ٻه منزله بنگلو ٿو تيار ڪرائي، هڪ تحرير ٿو لکي، لکي ڪري ٿو چوي، اي منهنجي اولاد! هي بنگلو ٻه منزله مان توهان جي ڪري تعمير نه ڪرايو، ڪنهن بادشاهه جي ڪري مان نه بڻايو آ، هي بنگلو منهنجي پياري پيغمبر جي لاء آهي، جنهن جي بشارت تورات ۾ آهي، جنهن جي بشارت انجيل ۾ آهي. الله اڪبر ڪبيرا! ٻڌو دنيا جا مسلمانو! منهنجي سامهون الله جو قرآن کليل، واه الله! تنهنجي سمجهاڻي جي انداز تي قربان هيان. الله سين فرمايو، بسم الله الرحمٰن الرحيم ڇويهون سيپارو سورت جو نالو سورة الحجرات فرمائي محمد رسول الله والذين معه اشداء علي الڪفار رحماء بينهم تراهم رڪعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من اثر السجود ذلک مثلهم في التوراة ومثلهم في الانجيل. جنهن جي صحابه جو تذڪرو تورات ۽ انجيل ۾ هجي ان جي پيغمبر جو تذڪرو ڪيئن نه هوندو. هي بادشاهه ٻه منزله بنگلو تيار ٿو ڪرائي ۽ ڇا ٿو چئي؟ هي آخر الزمان پيغمبر جي لاء آهي، ان جي لاء تعمير ٿو ڪرايان. تحرير ٿو لکي، اي منهنجا پٽ! مان مري وڃان، هي تحرير هٿيڪو ڪجو، پنهنجي امان ۾ رکجو، جيڪڏهن پٽ به هليا وڃن، نسل در نسل منهنجي تحرير کي رکجو، او منهنجي پياري پيغمبر کي ٻڌائجو، منهنجي نبي جا ديوانا عاشقو، منهنجو نبي آيو ته ناهي، ڄايو ته ناهي، تذڪرو اڳ اڳ ۾ شروع آهي. جڏهن بنگلو تيار ڪرايو ويو آ، 750 سال گذري ويا، منهنجو پيغمبر مڪي ۾ پيدا ٿيو آ، 40 سال کان بعد نبوت ٿي ملي، منهنجو محبوب مديني ۾ آيو، الله اڪبر ڪبيرا، منهنجو نبي سائين مديني ۾ آيو پر ڪنهن سان گڏ آيو، مسلمانو! صديق جهڙي يار سان گڏ آيو، صديق جهڙي وفادار سان گڏ آيو، اهو صديق اڪبر منهنجي محبوب جو ديوانو، منهنجي نبي سائين جو عاشق، منهنجي محبوب جو پروانو، غار جو يار ۽ ساٿي آهي، دنيا وارو محبت رسول ڇا کي چئبو آهي، جيڪو محب پنهنجي محبوب جي ڪردار، افڪار، گفتار، سيرت، صورت، اٿڻ ۽ ويهڻ، شادي ۽ غمي، رنگ ۽ ڍنگ، چال ۽ چل جي مطابق هجي. ان کي عاشق چئبو آ، ان کي محبت رسول چئبو آ، جو محب پنهنجي محبوب سان فٽ هجي. دنيا جو سيمپل طور تي توهان کي مثال ٿو ڏيان. نوجوان نوجوان طبقي وارا ڇوڪرا هڪ ٻئي جا دوست فرينڊ توهان ڏٺا آهن نه ٻڌا به هوندؤ ڏٺا به هوندؤ هڪ فرينڊ دوست جيڪڏهن ڪارو جوڙو ٿو ڪري اڇا هو به ڪارو جوڙو ٿو ڪري ڇو يار کي جو ڪارو جوڙو ڏٺئي تابعداري ته ڪرڻي آهي نه عاشق معشوق آهن نه با پاڻ ۾ محب محبوب آهن سينڊل به هڪ جوڙو به هڪ هوڏو وري گانو پيو هلي ڪارو جوڙو لهي ئي نٿو ڌوڙ پئي مون ۾ اسان ڇا هوڏي ڪارو جوڙو نٿو لهي هتي وري يار ياري پيا ملائن هڪ ڊزائن هڪ سيمپل هڪ ٽوپي هڪ نمونو هڪ انداز هڪ گهڙي هڪ سيٽ آهي ڪي ناهي ان کي محبت ٿا چون. اڙي تون نبي سان عاشق کان عشق ٿو ڪرين، تون محبت رسول سان ٿو ڪرين، پنهنجي زندگي کي منهنجي نبي جي زندگي سان ڀيٽائي ته ڏس، منهنجي پيغمبر جو ڪردار ڇا هو، سيرت ۽ صورت ڇا هو، اٿڻ ۽ ويهڻ ڇا هو، شادي ۽ غمي ڪيئن هو، پوء تون ڀيٽائي ڪري ڏس، مان ڪاٿي آهيان ته منهنجو نبي ڪاٿي آ، جيڪڏهن تون بلڪل فٽ آهين، تون. عاشق رسول آهين، محب رسول آهين، جيڪڏهن ناهي ته ڪوڙو دعويدار آهين. حضرت ابوبڪر به نبي سائين جو عاشق، سڀ صحابه عشاق رسول آ. جڏهن مديني ۾ حضور صلي الله عليه وسلم صديق اڪبر سان گڏ آيا ۽ مديني وارن جي دل ۾ آس ۽ تڙپ، محبت هو حضور صلي الله عليه وسلم جو ۽ اهي مديني کان ٻاهر منزلن جا منزلون اچي ڪري بيهندا ها، ڪڏهن اهو تاجدار مدينه ٿا اچن ان کي ڏسون، پروانا ها، ديوانا ها، ڏسڻ جي لاء مشتاق ها، ڏٺو انهن نه هو، سڃاڻيندا نه هيا. پر اهو زمانو آيو، منهنجو محبوب صديق سان گڏ آيو، مديني وارن جو ڏٺو، اصل ۽ نقل ۾ فرق نه پيا ڪري سگهن. صديق ڪهڙو آ، عاشق ڪهڙو آ ته معشوق ڪهڙو آ، محب ڪهڙو آ ته محبوب ڪهڙو آ، ايڏو صديق جو پيار نبي سان، تابعداري پنهنجي پيغمبر سان، جيڪو لباس منهنجي محبوب جو، اهو لباس عاشق صديق جو، جيڪو گهمڻ منهنجي محبوب جو، اهو انداز عاشق صديق اڪبر جو، رب ڪعبه جو قسم آ، ان کي عشق چئبو آ، ان کي محبت چئبو آ، ان جي ڪري ڪنهن چوڻ واري چيو آهي، ڇا چئين، هن لفظن ۾ محبت جي داستان کي ٿو بيان ڪري. چئي ٿو. من تو شد ما تو من شدي من تن شد ما تو جان شدي تا ڪس نه گويد بعد ازين من ديگرم تو ديگري. عاشق پنهنجي معشوق کي ٿو چوي، محب پنهنجي محبوب کي ٿو چوي، هي محبت جو جهان آهي، هي پيار جو ميدان آهي. پنهنجي محبوب کي ٿو چوي، آئون تون ٿي ويس، تون آئون ٿي وئين، مان تنهنجو جان ٿي ويس، تون منهنجو روح ٿي وئين. اڄ کان پوء ڪوئي به اسان کي نه چوندو، تون ٻيو آن ته مان ٻيو آن. ان کي چئبو آ محبت. الله اڪبر ڪبيرا سڀ صحابه منهنجي نبي سائين جا عاشق پروانا ۽ ديوانا منهنجو محبوب پيرن کان وٺي ڪري سر مبارڪ تائين رحمت ئي رحمت آهي نبي جي رحمت کي مان بيان ڪران منهنجي پيغمبر جو چهرو رحمت وارو آهي الله قرآن ۾ ٿو بيان ڪري فرمائي منهنجي پيغمبر جا زلف به رحمت وارا. الله سين فرمايو، والليل اذا سجا منهنجي پيغمبر جو سينو به برڪت وارو. الله قرآن ۾ نعرو هنيو آ، الم نشرح لک صدرک منهنجي پيغمبر جا چپڙا مبارڪ به رحمت وارا. الله قرآن ۾ بيان فرمايو، لا تحرک به لسانک منهنجي پيغمبر جا اکڙيون مبارڪ به رحمت وارا. الله قرآن ۾ بيان ڪيو آ، ما زاغ البصر وما طغا. منهنجي پيغمبر جو چهرو به بي مثال، بخاري شريف جي حديث جلد نمبر ثاني ڪتاب التفسير جي اندر عبارت موجود آ، حضرت جبرائيل منهنجي سهڻي نبي وٽ آيو، منهنجي محبوب جبرائيل کي فرمايو، يا جبرائيل ما يمنعک ان تزورنا اڪثر مما تزورنا جبرائيل تون دير ڪري ڇو ايندو آن بار بار ايندو ڪر جبرائيل جڏهن تون الله جا سلام کڻي ايندو آن مون کي ڏاڍو وڻندو آن جبرائيل تون بار بار ايندو ڪر مان تنهنجو عاشق جبرائيل چيو سهڻا آئون تنهنجو عاشق آهيان، تنهنجو پروانو ديوانو آهيان، منهنجي به دل گهرندي آهي آئون بار بار اچان، والضحيٰ چهري کي ڏسان، والليل زلفن کي ڏسان، ما زاغ البصر اکڙين کي ڏسان، لا تحرڪ به چپڙن کي ڏسان، الم نشرح سيني کي ڏسان، منهنجا محبوب منهنجي به دل گهرندي آ. تنهنجو عاشق آهيان او عاشق رسول مان محبت رسول کي بيان ٿو ڪيان عشق رسول جي مزي توکي ٿو چکايان جبرائيل نبي سائين سان پيار ٿو ڪري. جبرائيل پنهنجي لفظن ۾ ٿو بيان ڪري. ڇا ٿو چوي؟ جبريل آکي مين چڙهندي لهندي ڏٺم جڳ درسيلا محمد جيها نه حسن ڏٺم نه هاشمي جيها قبيلا. جبرائيل ٿو فرمائي، سهڻا! مان مشرق ۽ مغرب جو سير ڪيو آ، جنوب ۽ شمال جو سير ڪيو آ، حضرت يوسف نبي جي حسن کي ڏسي آيو هان، پيغمبرن جو ديدار ڪري آيو هان، تو جهڙو حسين انسان مان جبرائيل ڏٺم به نه. حضرت يوسف نبي جي حسن تي بي بي زليخا چري ديواني مستاني ٿي وئي آ. عزيز مصر جون عورتون آڱريون ڪٽي ڪري ويهي ٿيون رهن. منهنجي محبوب جي حسن ڏي نظر ڪر. شاعر ان منظر کي هيئن بيان ڪيو آ. زليخا ڪي سهيليون ني ڪٽي ٿي هاٿ يوسف ۾. محمد ڪي غلامون ني ڪٽي ٿي سر محمد ۾. ايڏو منهنجو نبي حسين، ايڏو منهنجو نبي جميل، جبرائيل نبي سائين جو عاشق، منهنجي پيغمبر جو چهرو بي مثال آ، منهنجي پيغمبر جو چهرو برڪتن وارو، حسينا جميلا منهن موڙ دتا رب ني محمد بڻا ڪي قلم توڙ دتا. ايڏو منهنجو نبي برڪتن وارو، منهنجي پيغمبر جا وار مبارڪ به برڪت وارا. مديني شريف جي اندر هڪڙي پوڙهي ڪراڙي اما آهي، جيڪي به بيمار ٻار اچن، ان کي شفا ملي ويندو آهي. صحابه فرمايو، اما ڪهڙو دوا کارائيندي آن؟ پنير تو وٽ آ، دوا اسان کي به ٻڌا، دارو تو وٽ آهي، جيڪي بيمار اچن انهن کي شفا ملي ويندو آ. ڪراڙي پوڙهي اما روئي ڪري ٿي چوي، نه منهنجا ابا، مون وٽ ڪوئي دوا دارو ناهي، منهنجي محبوب جي سر مبارڪ جو هڪڙو وار منهنجي دٻلي ۾ رکيل آهي، جيڪو به بيمار ايندو آهي، پاڻي ۾ ٻوڙي ڪري پياريندي آهيان، الله شفا ڏئي ڇڏيندو آهي. منهنجي نبي سائين جا وار مبارڪ به برڪت وارا، منهنجي پيغمبر جو جبو مبارڪ به برڪت وارو. امي عائشه کان صحابه سوال ڪيو آهي، امي! جيڪي به بيمار تو وٽ اچن، ان کي شفا ملي ويندو آ. امي ڇا دوا ڏيندي آ، پنير پياريندي آ، ڇا ڪندي آ؟ امي عائشه ٿي فرمائي، نه منهنجا پٽ نه، مون وٽ منهنجي محبوب جو جبو مبارڪ رکيل آهي، جيڪو به بيمار ايندو آ، پاڻي ۾ ٻوڙي ڪري ڏيندي آ، الله شفا ڏيندو آهي. منهنجي پيغمبر جو جبو مبارڪ به برڪت وارو، وار مبارڪ به برڪت وارا، منهنجي محبوب جا هٿڙا مبارڪ به برڪت وارا. مديني شريف جي اندر شديد بارش ٿي پئي آهي، رات جي تاريڪي جي اندر حضور صلي الله عليه وسلم جي محفل آهي، صحابي اٿي بيٺو، سهڻا رات به ڪاري آهي، بارش به آهي، گپ ۽ گيچڙ به آهي، گهر به ڏاڍو پري آ، سهڻا ڪيئن وڃان او منهنجا محبوب گهر ڪيئن پهچان؟ نبي فرمايو گهٻراء نه تنهنجي هٿ ۾ ڇاهي؟ سائين لٺڙي آهي. نبي فرمايو پنهنجو عصا مون کي ڏي. صحابي لٺ ٿو ڏي. منهنجي محبوب نبوت وارا هٿڙا مٿو گهمايا. لٺ ائين پئي چمڪي جيئن ٽيوب ليٽ چمڪندي آهي. چئو منهنجي پيغمبر جا هٿڙا مبارڪ به برڪت وارا. برڪت ئي برڪت، رحمت ئي رحمت، منهنجي محبوب جو لعاب مبارڪ به برڪت وارو، جيڪڏهن صديق اڪبر جي کڙي کي نانگ ڏنگ هڻي زهر وجهي وڃي، منهنجو محبوب لعاب هڻي زهر جو اثر ختم ٿي وڃي. حضرت علي شير خدا خيبر جي ميدان ۾.